السلام علیکم میرے سونے مٹھلے تمن بھاونے سجنو تارے من کو بھاون والا پروگرام وسے برنگ ہنتے عارف ملگانی دیس پردیس بیٹھے ہوئے سبے سجنے کو این سونے پروگرام دے وچ آ کے سات بسم اللہ سجنو اج ون پونے پروگرام دے نال ہی تہاڈی خدمت دے وچ حاضر تھی گئے سے اور محفل دا حصہ حسن سرائکی ادب دے سب ہے سنجاپوں رنگ اج دی بجھارت پہنا پیا اج دی بجھارت ہے ٹھیک رہندا کوٹ اساریا لاکڑ دا گھچم گاہا اتو پکا میوا تے ہیٹھ وگے دریا اے بجھارت قابو کرے سو اور ان دے نال نال میں تساں سجنے کو ٹیلی فون نمبر بھی دسا دیواں تاں جو تساں پروگرام دے وچ کال کر سکو سنبھال کر سکو تھالی چوال اتے سجنے دی سنبھال نمبر ہے ساڈا 0335-444-0853 اور ساڈا دوجا نمبر ہے 0335-444-0854 اندر تو کرے سو کال لیکن ایک گال دا رکھے سو خیال ٹی وی دی آواز رکھنی ہے مٹھی نہ تا تواری کال ویسی کٹی اور وال ملاون دی پائے ویندی ہے سال اندر سال چٹی یہ چٹی کلو بچنے ہو آج دی محفل دے وچ اسا کوشش کرے سو کہ بزرگیں دی بھی سنبھال کروں اور نیگر بھینی تے بھیرامے سانگے خوبصورت شورا کرام دے سنے سنے ڈوڑھے سنے سنے چونوا کلام اور بال بلونے سانگے کوئی نکڑا جیاں ہوسی قصہ آج دی محفل دا حصہ تے سجنوں ہن ویلا کھنائے متوں میں تواری طرفوں اپنی طرفوں اور وسیب رنگ دی پوری ٹولی طرفوں آج دے میزبان فنکاریں دی سجان والے پاسے آساں آج دا وکھرا رنگ کچھ ای ہے کیوں جو اگے وی فنکار آندن اور انہاں دے نال سازیں والے ہوندن ون پونے لوگ ہوندن لیکن آج دی محفل نری نچھی ون پونی ای ہے کہ ہکا فیملی ہکو ٹبر اج دی محفل دا حصہ ہے اج دی محفل دے پہلے فنکار دی سجان والے پاسے آسا میں تواری طرفوں اپنی طرفوں اور وسیب رنگ دی پوری ٹولی طرفوں نو محبت پیش کرے سا کروڑ پکا ضلع لودھرا دے نال تعلق رکھن والے خوبصورت فنکار سائیں کاشف حسین بھٹی صاحب آج دی محفل دے سارے پہلے فنکار حسن ست بسم اللہ دے السلام علیکم کیا حال ہے بیٹا ٹھیک ہی ہے خوش ہی ہے طبیعت صحت سب ٹھیک اور سجنوں آج دی محفل دے وچ ساری میزبان فنکارا ہوسی کاشف حسین بھٹی صاحب دی والدہ صاحبہ سلما کرن صاحبہ کو اساں ست بسم اللہ دے آج دی محفل دے وچ السلام علیکم وعلیکم السلام کیا حال ہے ٹھیک ٹھاک جی واہ واہ اور سجنوں آج دی محفل دے وچ تبلے دا ورتاوا ورتے سی ڈھولک دا ورتاوا ورتے سی کاشف حسین بھٹی دے بھرا شہد حسین بھٹی اور خنجری دا ورتاوا ورتے سی نکڑا نکڑا بال بلوڑا گڑ دا روڑا انہیں دا ہی بھرا ہے وکاس حسین بھٹی اور اج کی بورڈ دا ورتاوا ورتے سی ساری دھرتی دے خوبصورت شاعر ہیں انہیں بالن دا ابا ہے سائیں وزیر حسین بھٹی صاحب اج دی محفل کو پہلا پہلے مٹھڑا سریلا تے ون پونا رنگ بخشے سی کاشف حسین بھٹی سائیں کولو سن دے پے سونا جا رنگ جی بیٹا کیا سن دے پے ہاں سنوا دیو یاری تلاڈ میں کو جنے Thank you.
यार दी क्या तारीफ करीजे, चांद्र भी घाटे तारे घाटिन, कई दिल नूर हसीन डिठे हिम, यार मेरे तुम सारे घाटिन। सजनों सुनते प्यासे सोना जिया गावना काशिफ हुसैन भट्टी से पेश करते पे, यकीन तक बहुत चंगा लगा उसी। निकले जे ब्रेक ते जुलते पे हैं, ब्रेक दे बाद तुम्हारी खिदमत इजबाल थे हाजिर। جی سجنو بریک مکے ویکو اپڑی ہے اور اساں تواری خدمت وچ وال حاضر تھی گئے سے اور میں اج دے میزبان فنکارن دی سنجان والے پاسے اساں کیروڑ پکا ضلع لودھراں دے نال تعلق رکھن والے خوبصورت فنکار اج فنکار ہی فنکار اج وسے رنگ دے وچ بہار مکے دے پہ تواڈا انتظار اور ست بسم اللہ اساں اج دی محفل دے سارے پہلے فنکار کاشف حسین بھٹی صاحب ہیں انہیں کو محبتہ پیش کرنے السلام علیکم بیٹا سلام کیا حال ہے ٹھیک ٹھیک ہو تکڑے تازے جی پڑھائی شڑھائی ٹھیک ویندی پی جی ہن کتویں جماعت ہے چوتھی جماعت چوتھی جماعت ہے جی ہن دل لگا بیٹھے یا چار دا پہاڑا سن گنا یا گاونا سن گنا گا واہ واہ زبردست سجنو اج دی محفل دے ساڈے دوجی میزبان فنکارا کاشف حسین بھٹی دی امڑی ہے اور اساں اپنے پروگرام دے وچ انہاں کو ست بسم اللہ اکھسوں سلمہ کرن صاحبہ اج دی محفل دی میزبان فنکار ہیں السلام علیکم وعلیکم السلام کیا حال ہے جی ٹھیک ٹھاک جی طبیعت صحت ٹھیک ہے بالکل فرسٹ کلاس سجنو اج ڈھولک دا ورتاوا ورتے سن کاشف حسین بھٹی دے بھرا اور نا ہے سونا شاہد حسین بھٹی ਇਹ ਗਾਉਂਦਾ ਵੀ ਹੀ ਵੇ ਟਿਕ ਟਿਕ ਆ ਕੇ ਲੇਕਿਨ ਅੱਜ ਢੋਲਕ 'ਤੇ ਗਿਆ ਬੈਠੇ ਔਰ ਖੰਜਰੀ ਦੇ ਉੱਤੇ ਵਰਤਾਵਾ ਵਰਤੇ ਸੀ ਤ੍ਰਿਝਾ ਬਿਰਾ ਔਰ ਨਿਕੜਾ ਨਿਕੜਾ ਇਹ ਗੋਗੜਾ ਹੈ ਸਕੂਲ ਵਹਿੰਦੇ ਰਹਿੰਦੇ ਮਾਈਕ ਚਵਾਏ ਤੁਸਾਂ ਜ਼ਰਾ ਇਹ ਸਕੂਲ ਵਹਿੰਦੇ ਰਹਿੰਦੇ ਕਿਤਵੀਂ ਜਮਾਤ ਪੜ੍ਹਦਾ ਪਾ ਜੀ ਵੇ ਪਹਿਲੀ ਪੜ੍ਹਦਾ ਪਏ ਔਰ ਪਹਿਲੀ ਸੀੜੀ ਹੈ ਇਹਦੀ ਮਿਊਜ਼ਿਕ ਦੀ ਅੱਜ ਖੰਜਰੀ ਦੇ ਉੱਤੇ ਵਰਤਾਵਾ ਵਰਤੇ ਸੀ ਮੁਹੰਮਦ ਵਕਾਸ ਵਾਹ ਵਾਹ ਗੋਗੜਾ ਔਰ ਕੀਬੋਰਡ ਦਾ ਵਰਤਾਵਾ ਵਰਤੇ ਸੀ ਬਾਲੇ ਨਾ ਪਿਓ ਵਾਹ ਵਾਹ ਸਾਰੀ ਸਾਰੀ ਧਰਤੀ ਦੇ ਖੂਬਸੂਰਤ ਆਰਟਿਸਟ ਸਹੀ ਵਜ਼ੀਰ ਹੁਸੈਨ ਭੱਟੀ ਸਾਹਿਬ ਕੋ ਮੁਹਾਫਤਾ ਪੇਸ਼ ਕਰਦੇ ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ ਸਹੀ ਮਾਈਕ ਚਾਹੋ ਭੱਟੀ ਸਾਹਿਬ ਕਿਆ ਹਾਲ ਹੈ ਠੀਕ ਠਾਕ ਠੀਕ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸੀ ਇਹ ਸਾਡੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦਾ ਇਹ ਇੱਕ ਵੱਖਰਾ ਟੱਚ ਹੈ ਮਤਲਬ ਫਨਕਾਰ ਤਾਂ ਆਨੰਦ ਲੇਕਿਨ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹੀ ਰੰਗ ਦੇ ਵਿੱਚ ਕਿ ਪੂਰਾ ਦਾ ਪੂਰਾ ਇੱਕ ਅੰਗਰੇਜ਼ੀ 'ਚ ਸਜਣ ਵਾਦੇ ਫੈਮਿਲੀ ਲੇਕਿਨ ਸਰੈਕੀ ਜ਼ਿਆਦਾ ਪੂਰੀ ਟੱਬਰੀ ਪੂਰਾ ਟੱਬਰ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ ਵਜ਼ੀਰ ਗਰੁੱਪ ਰੱਖਾ ਹੋਇਆ ਸਰ ਨਾ ਅਜਾ ਵਜ਼ੀਰ ਗਰੁੱਪ ਜੀ ਵਜ਼ੀਰ ਗਰੁੱਪ ਕਮਾਲ ਹੈ ਜ਼ਬਰਦਸਤ ਸਜਣੋ ਅੱਜ ਵਜ਼ੀਰ ਗਰੁੱਪ ਦਾ ਹੀ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੈ ਤੇ ਅਵਤ ਇਹ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦੇ ਬੂਣੀ ਦੇ ਵਿੱਚ ਮੁੱਢ ਦੇ ਵਿੱਚ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਸੁਣਦੇ ਪਏ ਹੈ ਕਾਸ਼ਿਫ ਹੁਸੈਨ ਭੱਟੀ ਸਾਹਿਬ ਕੋ ਅਤੇ ਉਹਦੇ ਨਾਲ ਨਾਲ ਵੀ ਇਹ ਵੀ ਸਾਡੇ ਕੋਲ ਇੱਕ ਮਹਿਮਾਨ ਹੈ ਉਹਦੀ ਸੁਝਾਣ ਉਂਗਲੇ ਕਰਵੇ ਸੁਣ ਜਿਹੜੇ ਕੋਲ ਟੀਵੀ ਦੇ ਉੱਤੇ ਲਿਖੇ ਸੂ ਆਓ ਪਹਿਲੇ ਗਾਉਣਾ ਸੁਣ ਦਿੰਦੇ ਕਦਮ ਮੋਰ ਚ ਵਿਜੇ
ਸਜਣੋ ਵਿਲਹਾ ਛੋਟੇ ਜਿਹੇ ਬ੍ਰੇਕ ਦਾ ਹੈ, ਬ੍ਰੇਕ ਦੇ ਬਾਅਦ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਵਾਲ ਥੀਂਦੇ ਹਾਜ਼ਰ।
جی پیارے سجڑو بریک مکے وے کو اپڑی ہے اور اسا تہاڈی خدمت وچ والا حاضر تھی گئے سے نمبر ایک دفعہ دسا دے ماں 0335444 0853 اور سارا دوجا نمبر ہے 0335444 0854 اور ای میل سجڑے دا کالاں وی گھندے ہیں نال نال حال ویلا کرندے ہیں اور اج دی محفل دے حوالے دے نال کوئی فرمائش ہو سی تے او وی ضرور پوچھدے ہیں اور اج دا جڑا وسیب دا رنگ ہے یہ ایک سب رنگیں کولو ایک وکھرا رنگ ہے یہ وکھرے رنگ دے حوالے دے نال وی اساں اپنے سجڑے دے نال گال مہاڑ کرندے ہیں ای میل پروگرام دی بونی دے وچ ایک سجن ٹیلی فون لائن دے تے اپڑ گئے اور انہاں نال گال مہاڑ کرنے دے دے ہیں کون سارے نال کیڑے علاقے چوں کیتی پین کال ست بسم اللہ دے السلام علیکم ہیلو السلام علیکم ہیلو این سجن دی کال کٹی گئی ہے کیونکہ ٹی وی دی آواز نیوس کیتی مٹھی این سانگے کال گئی ہے کٹی تے کچھ آف لائن کالاں وی ہن او نال نال پروگرام دا حصہ بننے دے پے سی عارف گلشن صاحب ساری دھرتی دے خوبصورت شاعر ہیں شکیل شہد صاحب اور ظہور کوثر صاحب شجاع آباد تو پروگرام پسند کرن دن سنے سجن ظفر خان لگاری صاحب فورڈ منڈرو تو پروگرام دا حصہ بنن اور انہاں دے نال نال تجمل حیات مظفر حیات مزمل حیات سی گبر واہ توسر شریف تو پروگرام دا حصہ بنن جمیل احمد سی جھنگ تو پروگرام کو پسند کرن دن اور ایمیل ایک سجن ٹیلی فون لائن دوتے اپڑ گیا سونک ست بسم اللہ دے السلام علیکم السلام علیکم ہلو السلام علیکم السلام جی سنا سی اپنا نام دسے سو کتھوں کال کیتی پیو جناب مانی تھل ضلع بکہ تو وقت غفار کر لو کیا حال ہے لالا جی خیر خیریت ہے ٹھیک ٹھاک ٹھیک ٹھاک لالا تو سنو خیریت ہے ٹھیک ٹھاک ہو دیو تکڑے تازے ہو بالکل ٹھیک ٹھاک سے سب خیر خیریت ہے مانی ٹھیک ہے حیدرآباد تھل ٹھیک ہے منکیرا سارے علاقے ٹھیک زبردست ہے اللہ پاک دے بڑے احسان نے ٹھیک ہیں جی ایسی اتھا تے تھال دے وچ بڑے چج نال پروگرام کو ڈٹھا وے دے اگے پروگرام نہیں بڑے اوتے دی تھا دے بچے ہیں سارا محلہ کٹھے ہیں محلہ غازی فیل ایک بڑا سا پن میسج بھی روزانہ کرنے ہیں اور پروگرام بھی بڑا مزے نال دے دے ہیں 15-20 بندے ہیں بڑے مزے نال پروگرام سن دیتا ہیں واہ واہ بڑی گلاں تے میں سچ کرنی ہیں واہ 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 ایسی کوئی تہاڈی فرمائش ہوے اج دی محفل کیویں لگدی پی اج تے ایک وکھری تہاڈی کول کسا محفل جی جی نہ الواو تے واہ واہ وی نال انہاں کو اکھ اٹھی اون تواڈے والے پاسو تھی اون ذرا جی جی اے جناب صابر بنگلہ بیٹھے صبر بیٹھے منور خان تصور خان نوید ترفی زیشان تمی واہ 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 اے سائیں سان واہ واہ کری دے پے تے اللہ تھان خوش رکھے جی جی واہ واہ کر واہ واہ کر چھو ٹھراں ٹھراں بیا نال اک سلڑیا ہے زاپن تھے دے دے کون سارے نال السلام علیکم السلام علیکم ہیلو السلام علیکم وعلیکم السلام مارا تو ٹھیک ہو الحمدللہ بالکل ٹھیک ٹھاک سے اپنا نام دسے سو سجاد ماچی والا گوڑ تو نکا بال بلوڑا جڑا پوچھتے ہو پروگرام دار دے تو بیٹھا دے گال کراؤ جی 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 گال کرواؤ سی گال نکڑے نال کراؤ السلام علیکم آکھو واہ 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 بہت شکریہ سجاد بھائی اور بیا ایک سجن ٹیلی فون لائن تھے السلام علیکم السلام علیکم السلام علیکم کیا حال ہے سی ہیلو السلام علیکم سی ایسی تسا میرے نال گال کرو ٹی وی والے پاسے توجہ نہ دیو میرے نال ٹیلی فون تے گال کرو جویں ٹیلی فون تے کیا حال ہے بھائی جان کیا حال ہے سونا سائیں ٹھیک ہو خیریت ہے طبیعت سے ٹھیک ہے سی اللہ دا شکر ہے سی اپنا نام دسے سو لالا جی کتھوں گال کرن دے پیو میں کوٹ چھتے تو غلام سرور کچیلا جی سرور بھرا اج دا وسیب دا رنگ وکھرا ہی رنگ ہے کیویں لگدا پئے
ਬਹੁਤ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਪਿਆ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ, ਤੁਸਾਂ ਵੀ ਬਹੁਤ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਬੇਟੇ ਵੇ। ਵਾਹ ਵਾਹ, ਵਸਦੇ ਰਹੋ, ਮੁਬਾਰਕੀ ਦੇਣੀ ਹੈ ਨਵੀਂ ਹਕੂਮਤ ਦੀ। ਕਾਸ਼ਿਫ ਹੁਸੈਨ ਭੱਟੀ ਕੋਲੋਂ ਸੁਣਾ ਜਾ ਗਾਵਣਾ ਸੁਣਦੇ ਪਏ ਤੁਹਾਡੇ ਨਾਵੇਂ ਕਰਦੇ ਪਏ। ਕਰੋ
واہ واہ تے واہ واہ سنے لوکو غریباں دا وی خیال کیتا کرو واہ واہ زبردست سجنو چھوٹے جے بریک دا ویلا ہے بریک دے بعد تاری خدمت جوال تھینے حاضر جی سجنو بریک مکی اور اسا تہاڈی خدمت وچ حاضر تھی گئے سے حاجی ریاض چمن گھلو سائیں کرنل عابد گھلو شاہ نواز گھلو فیصل نواز گھلو بن جامین فریدی صاحب اور باسط گھلو خرم گھلو الہی بش گھلو سائیں ڈھگانا پکھر تو پروگرام پسند کرن دن اور ای میل ایک سجن ٹیلی فون لائن دے تے بھی اپڑ گئے نا سونو ساتھ بسم اللہ دیں السلام علیکم السلام علیکم وعلیکم السلام لالا جی کیا حال ہے ہیلو السلام علیکم وعلیکم السلام لالا جی کیا حال ہے حال ٹھیک ہے لالا جی کو پروگرام دکھا لیا تھا تو جے کون ال ویندے پیو کیڑے علاقے چو علاقہ اپنا وستی دوسا وستی دوسا جی تے پروگرام تو آندا پیسی کیا فرمائش ہو سی تہاڈی میرا یار لمبے دا میرا یار لمبے دا بہت شکریہ سی بس دے رہو اور ایمیل ایک بھی سجن ٹیلی فون لائن تے ہے السلام علیکم وعلیکم السلام ہیلو این سجن دی کال کٹی ہے شاید ٹی وی دی آواز کھولی بیٹھے ہیں ایمیل کاشف حسین بھٹی کو پوچھ دے ہیں کہ کیڑا رنگ پیش کرن والے جی بیٹا کیا سنویں دے پیو سٹین دے انا اے گل دا ہار اچھا ٹھیک ہے واہ واہ Okay.
ਵਾਹ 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 ਤੇ ਵਾਹ ਵਾਹ ਸਟੀਂਦੇ ਨਹੀਂ ਇਹ ਗੱਲ ਦਾ ਹਾਰ ਹੁੰਦਨ ਵੇ ਕਮਲਾ ਯਾਰ ਤਾਂ ਵੱਤ ਯਾਰ ਹੁੰਦਨ ਕਿਸੇ ਦਾ ਦਿਲ ਦੁਖੇ ਤਾਂ ਦਰਦ ਥੀਂਦੇ ਸਾਡੇ ਹਾਂ ਤੇ ਵੀ ਕੁਝ ਵਾਰ ਹੁੰਦਨ ਊਂ ਦੁਨੀਆਂ ਦੇ ਵੀ ਬਾਰੇ ਕੁਝ ਦੱਸਾ ਵਾ ਜਿੱਥਾਂ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਸਾਡੇ ਸਰਕਾਰ ਹੁੰਦਨ ਔਰ ਇਹ ਲਾਜ਼ਮ ਨਹੀਂ ਜੋ ਸੰਗਤਾਂ ਕਾਇਮ ਰਹਿਣ ਮਹਾਲ ਉਸਰਨ ਤਾਂ ਵੱਲ ਮਿਸਮਾਰ ਹੁੰਦਨ ਔਰ ਨਾ ਝਿਣਕਿਆ ਕਰ ਨਿਮਾਣੇ ਸੰਗਤੀਆਂ ਕੋ ਨਾ ਝਿਣਕਿਆ ਕਰ ਨਿਮਾਣੇ ਸੰਗਤੀਆਂ ਕੋ ਸਲੀਮ ਏ ਛੱਤ ਬਿਨਾ ਦਰਬਾਰ ਹੁੰਦਨ ਸਜਣੋ ਜਸ਼ਨ ਆਜ਼ਾਦੀ ਮੁਬਾਰਕਾਂ ਟਿਕ ਟਿਕਾ ਕੇ ਔਰ ਸਰੈਕੀ ਵਸੂ ਦੇ ਲੋਕਾਂ ਕੋਲੋਂ ਮੈਂ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰੇ ਸਾਂ ਕਿ ਫੋਰਡ ਮਿੰਡਰੂ ਸਾਡੇ ਵਸੇਬ ਦਾ ਉਹ ਇੱਕ ਸਾਕੂ ਨੇਮਤ ਹੈ ਅੱਲਾਹ ਦੀ ਜ਼ਾਤ ਦੀ ਤਰਫੋਂ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਫੋਰਡ ਮਿੰਡਰੂ ਕਿ ਸਾਡੇ ਈ ਵਸੂ ਦਾ ਗਰੀਬ ਅੱਪਾ ਪੀਪ ਔਰ ਅਮੀਰ ਕੋਲੋਂ ਅਮੀਰ ਤਰ ਇਨਸਾਨ ਵੀ ਫੋਰਡ ਮਿੰਡਰੂ ਦੇ ਠੱਡੇ ਮਿੱਠੜੇ ਮਨ ਭਾਵਣੇ ਮੌਸਮ ਦੇ ਜਿੱਥੇ ਚਸ ਜਾ ਸਕਦੇ ਉੱਥੇ ਜਸ਼ਨ ਆਜ਼ਾਦੀ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਦਿਹਾੜਾ 14 ਅਗਸਤ ਔਰ 14 ਅਗਸਤ ਕੋਲੋਂ ਪਹਿਲੇ ਦੇ ਦਿਹਾੜੇ ਜਿਤਨੇ ਵੀ ਹਨ ਬੜੇ ਚੱਜ ਨਾਲ ਮਨਾ ਸਕਦੇ ਅਤੇ ਮੇਰੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੋ ਸੀ ਕਿ ਫੋਰਡ ਮਿੰਡਰੂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਪੁਰਅਮਨ ਜਾ ਹੈ ਖੂਬਸੂਰਤ ਜਾ ਹੈ ਔਰ ਦੂਰ ਦਰਾਜ਼ ਦੇ ਇਲਾਕਿਆਂ ਕੋਲੋਂ ਵੰਜਣ ਕੋਲੋਂ ਬਿਹਤਰ ਹੈ ਕੰਮ ਖਰਚ ਅਤੇ ਬਾਲਾ ਨਸ਼ੀਨ ਥੋੜ੍ਹੇ ਜਿਹੇ ਖਰਚੇ ਦੇ ਵਿੱਚ ਆਪਣਾ ਫੋਰਡ ਮਿੰਡਰੂ ਦੇ ਠੱਡੜੇ ਮਿੱਠੜੇ ਮਨ ਭਾਵਣੇ ਮੌਸਮ ਦੀ ਚੈਸੋ ਚਸ ਇਹ ਚਸ ਵਾਲੀ ਮਹਿਫਿਲ ਜਾਰੀ ਹੈ ਇਵੇਂ ਨਿਕਲੇ ਜਿਹੇ ਬ੍ਰੇਕ ਦੇ ਉੱਤੇ ਤਿਆਰੀ ਹੈ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਵੱਲ ਥੀਂਦੇ ਹਾਜ਼ਰ ਜੀ ਸੱਜਣੋ ਦੂਜੇ ਘੰਟੇ ਦੀ ਨਸ਼ਰੀਆਤ ਦੇ ਨਾਲ ਤੁਸੀਂ ਸੱਜਣੇ ਦੀ ਖਿਦਮਤ ਦੇ ਵਿੱਚ ਵੱਲ ਹਾਜ਼ਰ ਠੀਕ ਹੈ ਸੇ ਵਸੇਬ ਰੰਗ ਦੀ ਸੋਹਣੀ ਮਹਿਫਿਲ ਗੇਨ ਤੇ ਜਿਹਨੇ ਸੱਜਣੇ ਹੁਣੇ ਹੁਣੇ ਟੀ ਵੀ ਆਨ ਕੀਤੇ ਔਰ ਸਾਡੀ ਮਹਿਫਿਲ ਦਾ ਹਿੱਸਾ ਬਣੇ ਉਹਨਾਂ ਕੋਲ ਨੰਬਰ ਦੱਸਣ ਦੇ ਜਲੂ 0335-443 0853 ਔਰ ਸਾਡਾ ਦੂਜਾ ਨੰਬਰ ਹੈ 0335-443-0854 ਇਹਦੇ ਉੱਤੇ ਕਾਲ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਟੀ ਵੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਕੋ ਬੰਦ ਕਰਕੇ ਸਾਡੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰੇ ਸੋ ਬਹੁਤ ਸਾਰੇ ਸੱਜਣੇ ਆਫਲਾਈਨ ਕਾਲਾਂ ਹਨ ਪ੍ਰੋਗਰਾਮ ਵਿੱਚ ਸ਼ਾਮਿਲ ਕਰਦੇ ਪਏ ਹੈ ਮੜਹਾ ਵਹੋਵਾ ਤੋਂ ਸ਼ੁਏਬ ਅਹਿਮਦ ਤਾਰਿਕ ਨੂਰ ਸ਼ਮਸ ਖਾਨ ਮਹਿਰਦਾਦ ਔਰ ਆਸਿਫ ਅਮੀਰ ਸਿੰਘ ਪ੍ਰੋਗਰਾਮ ਪਸੰਦ ਕਰਨ ਕੋਟ ਅੱਧੂ ਤੋਂ ਸਾਡੀ ਧਰਤੀ ਦੇ ਖੂਬਸੂਰਤ ਫਨਕਾਰ ਸਾਜਿਦ ਨਵਾਜ਼ ਸੱਜੂ ਸਿੰਘ ਔਰ ਯਾਸੀਨ ਕਮਾਲ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਨਾਲ ਸ਼ਹਿਰ ਸੁਲਤਾਨ ਮੁਜ਼ੱਫਰਗੜ੍ਹ ਤੋਂ ਸਾਜਿਦ ਹਸਨੈਨ ਮੁਹੰਮਦ ਰਮਜ਼ਾਨ ਉਰਫ ਕਾਲਾ ਔਰ ਮੁਹੰਮਦ ਰਮਜ਼ਾਨ ਡਾਕਟਰ ਸ਼ਹਿਜ਼ਾਦ ਖਾਜਾ ਸ਼ੁਏਬ ਖਾਜਾ ਸੁਹੇਬ ਸਾਹਿਬ ਮਲਿਕ ਉਮੇਰ ਸਾਹਿਬ ਔਰ ਨੱਥੂ ਸ਼ਾਹੀਨ ਸਿੰਘ ਚੌਲਿਸਤਾਨ ਤੋਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦਾ ਹਿੱਸਾ ਬਣੇ ਮਲਿਕ ਪਾਲਟੀ ਗੱਬਰਵਾਹ ਤੋਂ ਮਲਿਕ ਨਵੀਦ ਮਲਿਕ ਵਸੀਮ ਮਲਿਕ ਆਸਿਫ ਮਲਿਕ ਜਵਾਦ ਮਲਿਕ ਹਾਜੀ ਮੁਖਤਿਆਰ ਔਰ ਮਲਿਕ ਗੁਲਾਮ ਰਸੂਲ ਮਲਿਕ ਖਾਲਿਦ ਸਿੰਘ ਔਰ ਜ਼ਫਰ ਸਿਆਲ ਅਜ਼ਹਰ ਅਬਾਸ ਮਜ਼ਹਰ ਅਬਾਸ ਰਾਮਤੁੱਲਾ ਰਾਮਤ ਸਿੰਘ ਰੋਸ਼ਨ ਅਬਾਸ ਸਿੰਘ ਤ੍ਰਿਮਿਰ ਤੌਂਸਾ ਸ਼ਰੀਫ ਤੋਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦਾ ਹਿੱਸਾ ਬਣੇ ਇਰਫਾਨ ਹਲੀਮ ਸਿੰਘ ਮਦੀਨੇ ਪਾਕ ਤੋਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕੋ ਪਸੰਦ ਕਰਨ ਔਰ ਸ਼ਕੂਰ ਅਹਿਮਦ ਮਨਜ਼ੂਰ ਅਹਿਮਦ ਫਾਰੂਕ ਅਹਿਮਦ ਅਸਦ ਮੁਹੰਮਦ ਕਾਸ਼ਿਫ ਮਾਮਾ ਨੱਬੀ ਅਲਾਹਾਬਾਦ ਕਲੋਨੀ ਡੇਰਾ ਗਾਜ਼ੀ ਖਾਨ ਤੋਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦਾ ਹਿੱਸਾ ਬਣਨ ਸੱਜਣੋ ਈ ਵੇਲੇ ਦੂਜੀ ਨਸ਼ਿਸ਼ਤ ਦੇ ਵਿੱਚ ਮਹਿਮਾਨ ਫਨਕਾਰਾ ਕਾਸ਼ਿਫ ਹੁਸੈਨ ਭੱਟੀ ਦੀ ਅਮੜੀ ਸਲਮਾ ਕਿਰਨ ਸਾਹਿਬਾ ਈ ਵੇਲੇ ਦੂਜੀ ਨਸ਼ਿਸ਼ਤ ਦੀ ਮਹਿਮਾਨ ਫਨਕਾਰਾ ਹਨ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਕੋ ਸਤਿ ਬਿਸਮਿਲਾ ਦੇ ਹੈ ਮੈਡਮ ਸਾਹਿਬਾ ਕਿਵੇਂ ਲੱਗੇ ਬੱਚੜੇ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬਹੁਤ ਪਿਆਰਾ ਲੱਗੇ ਜ਼ਬਰਦਸਤ ਹੈ ਜੀ ਜੀ ਤੁਸੀਂ ਈ ਵੇਲੇ ਪਿਆਰਾ ਜਿਹਾ ਕੋਈ ਮੈਂ ਗੀਤ ਪੇਸ਼ ਕਰ ਰਹੇ ਸੋ ਜੀ ਵਜ਼ੀਰ ਹੁਸੈਨ ਭੱਟੀ ਸਾਹਿਬ ਦਾ ਲਿਖਿਆ ਹੈ ਈਦ ਦੇ ਮੌਕੇ ਦਾ ਗੀਤ ਹੈ ਠੀਕ ਹੈ ਵਾਹ ਵਾਹ ਈਦ ਆ ਗਈ ਮੇਰਾ ਯਾਰ ਨਹੀਂ ਆਇਆ ਕਰਕੇ ਫੋਨ ਸਿਹਾ ਕਹੀਂ ਮਜਬੂਰੀ ਨੀ ਵਾਦ ਨਿਭਾਇਆ ਚੋਲਾ ਹੰਝੂ ਨਲੀ ਧੋਲੀ ਰਹੀਆਂ ਹੈ ਧੋਲਾ
ਤਹਾਈ ਢੋਲਾਇਆ ਪਰ ਲਈ ਮਨੇ ਨਿਕਲੇ ਨਿਕਲੇ ਬਾਲ ਇਹ ਵੇਲੇ ਉਬਾਸ਼ਾ ਬੈਠੇ ਗਿੰਦੇ ਤੇ ਇਹਨੇ ਕੋਲ ਨਿੰਦਰ ਬੈਠੀ ਹੈ ਵਲਹੇਟੀ ਔਰ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦੀ ਨਿੰਦਰ ਦੇਵਾਂ ਉਖਾੜ ਔਰ ਕਿਸੇ ਦਾ ਨਿਕੜਾ ਜਿਹਾ ਦੇਵਾਂ ਮੁੰਢ ਬੱਧ ਕਵੀਲੀ ਸੁਮ ਪਈ ਸੇਜ ਤੇ ਨੌ ਮਣ ਕਜਲਾ ਪਾ ਮਣ ਮਣ ਮੱਲਿਆ ਮੁਸਾਗ ਦਾ ਤੇ ਪੰਜ ਮਣ ਸੁਰਖੀ ਲਾ ਤੇਰਾਂ ਮਣੇ ਦਾ ਵਾਲਾਂ ਕੰਨੇ ਦੇ ਵਿੱਚ ਪਾ ਜੋ ਬੰਦੀ ਕੋਈ ਧਰ ਧਰ ਨਾ ਹੱਸ ਨਾ ਕਹਿੰਦੀ ਵਾਹ ਜਾ ਆਂਦਾ ਉੱਠ ਕੁ ਦੇਖ ਕੇ ਕਵੀਲੀ ਦਿੱਤਾ ਦੜਕਾ ਵੇ ਹਟ ਵੰਜ ਮੋਇਆ ਰਾਹ ਕਨੂ ਪੇਰੇ ਹੇਠ ਨਾ ਆ ਤੇ ਦੇਖੇ ਮੱਤਾ ਮਾਰਿਆ ਵੰਜੇ ਆਪਣੀ ਜਾਨ ਬਚਾ ਨੀਗਰ ਭਿਣੀ ਤੇ ਫਿਰਾ ਇਵਲੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਚੱਜ ਨਾਲ ਦੇਖਦੇ ਬੈਠਣ ਥੋੜਾ ਜਿਹਾ ਉਹਨੇ ਕੋਈ ਇਵੇਂ ਉਹਨਾਂ ਦੇ ਮਿਜ਼ਾਜ ਦੇ ਵਿੱਚ ਚਾਸ਼ਨੀ ਬਖਸ਼ਣ ਸਾਂਗੇ ਇੱਕ ਸੋਹਣਾ ਜਿਹਾ ਤਾਰਕ ਸਾਹਿਬ ਦਾ ਦੋੜਾ ਤੁਹਾਡੇ ਨਾਵੇਂ ਕਰ ਦੇਵਾਂ ਮੇਰਾ ਪੀਰ ਫਰੀਦ ਅੱਜ ਫੁੱਲ ਲਿਖ ਦੇ ਦੀਹੀ ਲਾਹਣ ਤੂੰ ਪਹਿਲੇ ਵੱਲ ਆਵੇ ਤੇ ਮੈਂ ਅੱਖੀ ਨੂਰ ਤੇ ਬਾਂਹਦੀ ਪਈ ਮੇਰੇ ਬਾਹਣ ਤੂੰ ਪਹਿਲੇ ਵੱਲ ਆਵੇ ਤੇ ਡਰ ਲੱਗਦੇ ਭਾਣੇ ਭਿਕਤੇ ਹਨ ਭਿਕ ਢਾਣ ਤੂੰ ਪਹਿਲੇ ਵੱਲ ਆਵੇ ਮਤਾ ਤਾਰੇਖ ਜਟੀਆਂ ਦੇਖ ਘਿਨਨ
ਹੰਜ ਵਾਹਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਵੱਲ ਆਵੇ, ਹੰਜ ਢਾਹਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਵੱਲ ਆਵੇ। ਤੇ ਸੱਜਣੋ ਇਹ ਡੋੜਾ ਤੁਹਾਡੇ ਨਾਵੇਂ ਥੀ ਗਿਆ ਅਤੇ ਇੱਕ ਬੈ ਵੀ ਡੋੜੇ ਦੀ ਫਰਮਾਇਸ਼ ਟਿਕ ਟਿਕਾ ਦੀ ਆਈਏ, ਉਹ ਵੀ ਡੋੜਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਵੇਂ ਕਰ ਦੇਵਾਂ ਕਿ ਮਾਰੇ ਆਪ ਕੁਹਾੜੀ ਪੇਰੇ ਤੇ ਵੱਲ ਅਦਲ ਕੀ ਹਾਂ ਨਿਰਵਾਰ ਕੀ ਹਾਂ, ਬਹਿ ਚੁਗਣੇ ਦਾਣੇ ਕੋੜਕਿਆਂ ਤੇ ਫਸ ਪੋਵਣਾ ਤੇ ਫਤਕਾਰ ਕੀ ਹਾਂ, ਤੇ ਕਹੀਂ ਪੱਥਰ ਦਿਲ ਇਨਸਾਨ ਅਗੂੰ ਤਕਰੀਰ ਕਹੀਂ ਤਕਰਾਰ ਕੀ ਹਾਂ, ਜੇ ਚਾਵਣੀ ਇਸ਼ਕ ਦੀ ਪੰਡ ਸ਼ਾਕਿਰ ਵੱਲ ਧਾੜ ਕਹੀਂ ਡੁਸਕਾਰ ਕੀ ਹਾਂ। ਔਰ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਜਿਹੜੇ ਇਵੇਂ ਲਏ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬੈਠੇ ਦੇਹਤੇ ਬੈਠੇ ਉਹਨੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਮਿਜ਼ਾਜ ਚਾਸ਼ਨੀ ਪਾਵਣ ਸਾਂਗੇ, ਮੂੰਹ ਵੇਲੇ ਦੀ ਯਾਦ ਤਾਜ਼ੀ ਕਰ ਦੇਵਾਂ ਕਿ ਤੂੰ ਯਾਦ ਰੱਖੀ ਸੁੱਖ ਸਫਰੇ ਵਿੱਚ ਕੋਈ ਸ਼ਾਇ ਪਈ ਖੁੱਟ ਮੈਂ ਯਾਦ ਆਸਾਂ, ਕਹੀਂ ਸਾਬਿਤ ਸ਼ਾਇ ਕੋ ਕਹੀਂ ਹੀਲੇ ਤੇ ਲਗਾ ਕਹੀਂ ਜਾ ਬੁੱਟ ਮੈਂ ਯਾਦ ਆਸਾਂ, ਤੇ ਜਾ ਸ਼ਾਮ ਕੋ ਵਲਦੇ ਪੱਖੂਆਂ ਦਾ ਡਿੱਠੋ ਕਹੀਂ ਜਾ ਜੁੱਟ ਮੈਂ ਯਾਦ ਆਸਾਂ, ਤੇਰੇ ਹੱਥ ਦਾ ਸ਼ਾਕਿਰ ਸ਼ੀਸ਼ਾ ਹਾਂ ਜਦਾਂ ਵੇਸਾਂ ਤਰੁੱਟ ਮੈਂ ਯਾਦ ਆਸਾਂ। ਸਜਣੋ ਵੇਲਾ ਨਿਕਲੇ ਜੇ ਬ੍ਰੇਕ ਦਾ ਹੈ, ਬ੍ਰੇਕ ਤੇ ਜੁਲਦੇ ਪਏ ਵਲਦੇ ਪਏ ਔਰ ਆ ਕੇ ਬਾਲੇ ਕੋ ਸੁਣਵੇ ਸੋ ਨਿਕੜਾ ਜਿਹਾ ਕਿੱਸਾ, ਉਹ ਅਸੀਂ ਮਹਿਫਿਲ ਦਾ ਹਿੱਸਾ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਵਿੱਚ ਮੰਗਦੇ ਹਾਂ। ਜੀ ਸੱਜਣੋ ਬ੍ਰੇਕ ਮੁਕੀਏ ਔਰ ਕੁਝ ਸੱਜਣੇ ਜਾਂ ਆਫਲਾਈਨ ਕਾਲ ਹਨ, ਸੂਨਾ ਖਾਨ ਔਰ ਅਸਮਤੁੱਲਾ ਸਿੰਘ ਵਸਤੀ ਬੁਗਲਾਣੀ ਤੋਂ ਸਸ਼ਰੀਫ ਤੋਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਪਸੰਦ ਕਰਨ ਦਨ, ਨਾਸਰ ਸੁਮਰੋ ਸਿੰਘ ਪੀਰ ਫਤਿਹ ਸ਼ਾਹ ਤੋਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦਾ ਹਿੱਸਾ ਬਣਨ, ਜਾਮ ਰਾਸ਼ਦ ਸਾਹਿਬ ਰਹੀਮ ਜਰ ਖਾਨ ਤੋਂ ਮਹਿਫਿਲ ਦਾ ਹਿੱਸਾ ਬਣਨ ਔਰ ਕਲੀਮ ਉੱਲਾ ਸਿੰਘ ਲਾਹੌਰ ਤੋਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਪਸੰਦ ਕਰਨ ਦਨ, ਮੁਹੰਮਦ ਜ਼ੀਸ਼ਾਨ ਸਿੰਘ ਰਾਵਲ ਪਿੰਡੀ ਤੋਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦਾ ਹਿੱਸਾ ਬਣਨ, ਇਲਾਹੀ ਬਾਈ ਸਿੰਘ ਰਕਨੀ ਬਲੋਚਿਸਤਾਨ ਤੋਂ, ਅਜ਼ੀਮ ਖਾਨ ਵਸਤੀ ਸਲਾਰਾਣੀ ਤੋਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕੋ ਪਸੰਦ ਕਰਨ ਦਨ ਔਰ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਨਾਲ ਫਤਿਹ ਅਲੀ ਸਿੰਘ ਲੋਰਾਲਾਈ ਤੋਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦਾ ਹਿੱਸਾ ਬਣੇ। ਈਮੇਲ ਇੱਕ ਸੱਜਣ ਟੈਲੀਫੋਨ ਲਾਈਨ ਤੇ ਆਪੜ ਗਏ, ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਤਿ ਬਿਸਮਿਲਾ ਦੇ। ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ। ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ। ਵਾਲੇਕੁਮ ਅਸਲਾਮ। ਲਾਲਾ ਜੀ ਆਪਣਾ ਨਾਂ ਦੱਸੇ ਸੋ ਕਿੱਥੋਂ ਕਾਲ ਕੀਤੀ ਪਿਓ? ਕਿੱਥੋਂ ਸਹੀ? ਜ਼ਿਲ੍ਹਾ ਆਪਕਾ ਕਿਹੜਾ ਹੈ? ਜ਼ਿਲ੍ਹਾ ਕਿਹੜਾ ਹੈ ਤੁਹਾਡਾ? ਜ਼ਿਲ੍ਹਾ ਤੌਸਾ। ਅੱਲਾ ਬਣਾਵੇ ਤੌਸੇ ਕੋ ਜ਼ਿਲ੍ਹਾ, ਤੇ ਅੱਲਾ ਕਰੇ ਕਿ ਭਾਈ ਤੌਸੇ ਦੇ ਜਿਹੜੇ ਸੀ ਆਰ ਬੀ ਸੀ ਚਸ਼ਮਾ ਰਾਈਟ ਬੈਂਕ ਦੇ ਨਾਲ ਹੈ, ਅੱਲਾ ਕਰੇ ਉੱਥੋਂ ਦਾ ਡਿਸਟ੍ਰਿਕਟ ਦੀ ਕੋਈ ਸਫਾਈ ਸਫਾਈ ਥੀ ਵੇ ਤਾਂ ਕਿ ਲੋਕਾਂ ਦਾ ਜਿਹੜਾ ਹਜ਼ਾਰਾਂ ਏਕੜ ਹੀ ਮਿਲੇ ਫਸਲਾਂ ਦੀ ਤਬਾਹੀ ਥੀਂਦੀ ਪਈ ਹੈ ਔਰ ਜਿਹੜੇ ਅਗਰ ਉੱਥਾਂ ਇਹਦੇ ਵਿੱਚ ਵਜੋ ਮਹਿਕਮਾ ਨਹਿਰ ਦੇ ਦਫ਼ਤਰ ਵਿੱਚ ਵਜੋ ਤਾਂ ਉੱਥਾਂ ਤਾਂ ਕੋਈ ਅਹਿਲਕਾਰ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਉੱਥਾਂ ਕੋਈ ਨੌਕਰੀ ਕਰਨ ਕੋਈ ਤਿਆਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਨਾ ਉੱਥੋਂ ਦਾ SDO ਨਾ ਉੱਥੋਂ ਦਾ ਸਬ ਇੰਜੀਨੀਅਰ, ਇੱਕੋ ਦਾ ਇੱਕੋ ਅਕਲੌਤਾ ਐਕਸੀਅਨ ਬੈਠੇ ਛੋਦਾ ਉਹ ਖੁਆਰ ਹੈ, ਹਰ ਪਾਸੋਂ ਜਿਹੜਾ ਸੀ ਭਰਮਾਰ ਹੈ ਔਰ ਇੱਕੋ ਐਕਸੀਅਨ ਖੁਆਰ ਹੈ। ਅੱਲਾ ਕਰੇ ਕਿ ਉੱਥੋਂ ਦੇ ਜਿਹੜਾ ਮਹਿਕਮਾ ਨਹਿਰ ਦੇ ਇੰਤਜ਼ਾਮੀਆ ਹੈ ਉੱਥਾਂ ਕੋਈ ਸੀਟਾਂ ਫੇਲ ਥੀ ਵਨ ਤਾਂ ਕਿ ਨਿਜ਼ਾਮ ਸਿੱਧਾ ਥੀ ਵਜੇ, ਪਾਣੀ ਚੋਰੀ ਦਾ ਜਿਹੜਾ ਨਿਜ਼ਾਮ ਹੈ ਉਹ ਵੀ ਸਿੱਧਾ ਥੀ ਵਜੇ, ਅਤੇ ਅੱਲਾ ਕਰੇ ਤੌਸਾ ਜ਼ਿਲ੍ਹਾ ਵੀ ਬਣ ਵਜੇ, ਅੱਲਾ ਕਰੇ ਸਰਾਇਕੇ ਦਾ ਕੋਈ ਇਹ ਸੂਬਾ ਹੀ ਜ਼ਰੂਰੀ ਹੈ, ਸੂਬਾ ਹੀ ਬਣ ਵਜੇ, ਸੂਬਾ ਬਣ ਸੀ ਤਮਾਮ ਮਾਮਲਾਤ ਤਮਾਮ ਹਾਲਾਤ ਠੀਕ ਥੀ ਵੇ ਸਨ, ਬੇਰੁਜ਼ਗਾਰੀ ਖਤਮ ਥੀ ਵੇ ਸੀ ਔਰ ਉਹਦੇ ਨਾਲ ਨਾਲ ਇੱਥੋਂ ਦੇ ਵਸਾਇਲ ਇੱਥੋਂ ਦੇ ਇੱਥਾਂ ਹੀ ਖਰਚ ਥੀ ਸਨ ਔਰ ਲੋਕਾਂ ਦਾ ਮਿਆਰ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਉਹ ਸੋਹਣਾ ਥੀ ਵੇ ਸੀ, ਲੋਕਾਂ ਦੇ ਗੁਜ਼ਰਾਨ ਸੋਹਣੀ ਥੀ ਵੇ ਸੀ ਔਰ ਲੋਕਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਵਿੱਚ ਵਟਾਂਦਰਾ ਆਵੇ ਸੀ, ਸੋਹਣਾ ਵਟਾਂਦਰਾ ਸੋਹਣੀ ਤਬਦੀਲੀ ਆਵੇ ਸੀ। ਅਤੇ ਸੱਜਣ ਪਿਆਰੇ ਈ ਮੇਲੇ ਇੱਕ ਵੀ ਹੈ ਸੱਜਣ ਟੈਲੀਫੋਨ ਲਾਈਨ 'ਤੇ ਆ ਗਿਆ, ਸਾਨੂੰ ਸਤਿ ਬਿਸਮਿਲਾ, ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ। ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਸਰ। ਵਾਲੇਕੁਮ ਸਲਾਮ ਜਨਾਬ, ਕਿਆ ਹਾਲ ਹੈ? ਠੀਕ ਠਾਕ ਜੀ, ਸ਼ੁਕਰ ਅਲਹਮਦੁਲਿਲਾ। ਜਨਾਬ ਠੀਕ ਹੈ? ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਠਾਕ ਸੀ। ਆਪਣਾ ਨਾਂ ਦੱਸੇ ਸੋ ਕਿੱਥੋਂ ਕਾਲ ਕਰਨ ਦੇ ਪਏ ਹੋ ਸੀ? ਜ਼ਾਹਿਰ ਨਿਆਜ਼ ਕੈਸਟਾਨੀ ਅਲਵੇਨਾ ਪਿਆ ਸੀ ਲੋਰਲਾਈ ਕਿਨੇ। ਵਾਹ ਵਾਹ, ਕਿਆ ਹਾਲ ਹੈ? ਆਮਿਰ ਨਿਆਜ਼ ਦਾ ਵਿਰਾਸ ਹੈ
عامر نیاز اج اسیں دیوال ٹھیک ہو خیر خیریت ہے الحمدللہ سے بالکل ٹھیک ٹھاک میں رات والے پروگرام وچ دسی گیا میں کہ لور لائی نے سے ریکارڈ کر سکے باقی سارے علاقے کر رہے ہیں تو لور لائی اسپیشلی والا انشاءاللہ لور لائی تے سنجاوی اے وال انشاءاللہ چکر لگسی سارا بہت جلدی برل اے پہلا تو ارا اچھا رہ گئے زبردست آئی مقامات بلوچستان اور اساں انشاءاللہ دعا گو بھی ہیں تہاڈے واسطے کہ تو کو اللہ تعالی توفیق دے وے ہمت دے وے اور آؤ تو سائیں انشاءاللہ نہیں نہیں انشاءاللہ ضرور اسوں سے لور لائی بھی آونے اور لور لائی دا تے میں دسے دا بیٹھا نا اوتھا جڑا بندا ایک تے اوتھا اچھے ہوٹل رہائش واسطے اچھے ہوٹلاں دی بڑی کمی ہے اور انویسٹر بھرا میں کو چاہی دے کہ لور لائی دے وچ وان کے اچھے اچھے ہوٹل بناون روڈا جی میں ہن اچھا بن دا پین اور ان دے نال نال مطلب ہے کہ اتھا وسو ہونی چاہیے رات کو کوئی اگر مسافر ونجے تو کم از کم چرک سویل وہ رہائش ملنی چاہیے اویں اصا بھی اوکھے تھے اتھا رات کے ترائے بجے پہنچے ہیں تو اتھا مطلب ایکڑی ہوٹل ہیں مین گلی کے مان کے پتہ کیتے سے انہیں کہ کمرے سارے بک ہیں اندر بعد جڑے نا سی پورا شہر تک پتے لور لائی کا ایک ثقافتی روایتی شہر ہے دکانا شکانا ہر شے بند رات کو ٹک ٹک آتے بالکل نہیں ہے سر بالکل دوجا میں ادرا لور لائی جرا چاول چھولے دے ریڑی وانج لے سی نا او وی تر وے سی یقین کر عامر نیاز کسانی دفعہ تارے واسطے باقاعدہ اہتمام کیتی سی سر بس اللہ تعالی انشاءاللہ اگو دی خیر کرے ولا جر ویلے اسو اچھا ولا مزیدار گل ہے کہ واپسی دے اوتے میں آ کے اوتھا ایف سی دا جرا قلعہ ہے اتھا ایک اجاز نا دا تو بہت سارے دوست ملن عامر بھائی کو کالاں کیتے سے لیکن وہ شاید نماز دا ٹائم ہا ریپلائی نہیں کر سکے بارش تھیندی کھڑی آئی نماشاں دا ٹائم ہا میں ڈوچر کالاں کیتے ولا جرا بائی پاس کو پوادی پمپ دے اتے آئے پی ایس او دا پمپ آئی تے اتھا بھی کافی سارے دوست ملن انہیں کسی اسا انتظار اچھا سے خیر لور لائی ولا سو انشاءاللہ اور اچھا علاقہ میں تے اور عامر بھائی دوارے واسطے باقاعدہ ہی کہ اہتمام کیتا ہا ایتھا یارن دوستاں دا کٹ جی جی اسا وہ شدت نال انتظار جی جی ادھار لہے سو صحیح بس صرف اگر رہائش نہیں مل سکی لور لائی رات دا ای واسطے اسا وار سفر کیتی گئے اللہ خوش رکھے سر تو کو تے انشاءاللہ سی میں تسی میسج کنوے کرن دا بیٹھا کہ بلوچستان وچ ہن امن ہے ایف سی زندہ باد پاک فورسز زبردست انہاں دا کردار ہے اور اپریشیٹیبل کردار ہے اصل جیری بھی چیک پوسٹ دے تے رکے ہیں بڑے ادب احترام محبت نال پیش ہیں اور دلی طور تے سا کو اسرگا ملے کہ بھئی اساں اگو سفر کرن دے پے رات دا بھی کرن دے پے تے سفر پورا مانے سارا ماشاءاللہ نا گھر نا سادا سرائکی زبان نال سرائکی وسیب نال محبت دا منہ بولتا ثبوت اے ہے جو اج الحمدللہ ساری تریجی چوتھی نسل تا بلوچستان اچ ہے اور اساں الحمدللہ سرائکی الویندے ہیں سرائکی سن دے ہیں اور سرائکی پڑھ سکتے ہیں اسی میں تو بلوچستان جتھا گیا میں تے ہر دوجا بندہ سرائکی لگدا اسی اوتھا نہیں یقین کرو کمال جی نہیں ہے جیسا کہ ریلی ملے پائن سر ہون تا اکثر بیشتر پٹھان وی تھئی جے ہیں جے سرائکی الوا وی سکدے اور سرائکی ایویں گل سی او زیارت جڑا ہے نا سی ایک نوجوان ہے داڑھی الوندا اج تسا سنیا ہو سی انٹرویو اوتھو دا مقامی ہے اور او نوجوان نے آکھیا کہ بھئی میں مستقل بنیاد دے تے وسیب ٹی وی دے پروگرام دے دا سرائکی دی نشریات مطلب دے دا یقین کرو کہ زبردست بڑا مزیدار بہت چنگا لگے سی بلوچستان دے وچ آ کے بہت چنگا لگے تہاڈا بہت بہت شکریہ سی اللہ تعالی تو خوش رکھے سر تابعدار بہت شکریہ زید بھائی سلامت رہو اور ایمیل ایک بیا سجن ٹیلی فون لائن تے السلام علیکم سنا سی ذرا موبائل منہ دے نال رکھے سو آواز تواڈی صحیح آ سی ہاں سہی میں ہلو جی سہی ابھی میں گل کرنا تھا چوکا خدیر دی دوست ہے عید مبارک ہوئے تے عید دبل جیڑی ہوندا بکرے لو عید مبارک ہوئے میرے چاچو کو دا تے ابو بکر پتا سی او کو عید مبارک ہوئے جیسے اپنا نام دسے سو کتھوں لوینے پیو سی
میں سے ضلع گھوت کی رہتی ہوں نال عبد الجبار پتا سے اچھا واہ سی خیر مبارک سی تو کو عید مبارک جشن آزادی مبارک تے سب دوستوں کو عید مبارک جی ای مہینے دے وچ سمجھو سا کو دو عیداں ملدا پین سی ایک جشن آزادی وی ساڈے واسطے عید کولو گھٹ نہیں اور عید قربان وی آندی پی اسیں دو عیداں ہن اور اساں دے کے ہر دیہاڑا اللہ کرے ساڈا عید دا دیہاڑا ہوے بہت شکریہ تہاڈا وڈی مہربانی بھی ایک سجن ٹیلی فون لائن تے اون دے نال ہی ول سلمہ کرن صاحبہ کولو گیت سن دے السلام علیکم اور کال کٹی گئے میڈم صاحبہ ای ویلے کیڑا گیت سن ویندے پیو دیکھو پوری دنیا بلوچستان کیا سندھ کیا کے پی کے آزاد کشمیر پنجاب سریکی وسوں پورا ملک اور ملک تو باہر دیدہ ٹکائی بیٹھن تاں کھچ بیٹھن تھے کیڑا گیت پیش کرنے پہ ملے پہلے تا سب تو پہلے تا انہاں دی محبت ہے کہ ساڈی اتنی حوصلہ افزائی تھی نہیں پئی ہے واہ واہ تے گیت سن ویندے پئے اکھیاں دے نڑے ریا کر توں جوڑے پکھیاں دے دل سدا نہیں رجدا رو سامنے اکھیاں دے نیڑے نیڑے ریا کر توں جڈے ونے دس کے تاگیا کر توں اکھیاں دے نیڑے نیڑے ریا کر بس ملے پویں ہک واری سجنا نیما
फरियाद बदन विच क्या लाथे हिक दुखड़ी दे दू चक थी सन निकले जे ब्रेक ते जुलदे पे हैं तुहारी खिदमत विच वाली थी हाजिर जी प्यारे सजनों ब्रेक मुके में अपड़ी है और असं तुहाड़ी खिदमत दे विच वल हाजिर थी गए से कुछ सजने जां मुहब्बतां हैं वह भी प्रोग्राम का हिस्सा बने दे पे हैं नसीर भट्टी साहब मजाहिया फनकार हैं मियाँ वाली तो प्रोग्राम पसंद करें दन और फियाज घलू मलिक सत्ताइन घलू ढिंगाणा जिला बखर तो प्रोग्राम का हिस्सा बने जनाब अजहर फारूक सही शौकत आजिज साहब सारी धरती के खूबसूरत शायर हैं कोट अदू तो प्रोग्राम पसंद करें दन और मुमताज खान इम्तियाज खान रिंद बलोच शहजाद खान मलिक सईद फियाज खान सजाद खान फारूक खान दुनियापुर तो प्रोग्राम को पसंद करें दन कुछ सियाणी दा मिसाल हैं सियाणी दा गल हैं प्रोग्राम दे शामिल करें दा जुलां के अल्लाह मेहरबान ते जग मेहरबान और उठदा नाज कचावा टोटे टोटे सियाणी दी मिसाल है कि अंधी ते अंधा रलिया अते हिको झुगा गलिया और ए भी सियाणे सच गल कीती है कि उजड़ गया दे घर कित्थों बुठे ते अखी चो दिसदा कुछ नहीं तो ना चराग शाह और चराग खां अखों दिसदा नहीं ना चराग खां वाह वाह आख चुकी तंबालो गुम इस सब गोल ते कुछ ना फोल अते ईमेले टेलीफोन लाइन दे उते एक सजन टेलीफोन लाइन दे उते अपड़ गए असों नक सत बिस्मिल्लाह दे अस्सलाम वालेकुम वालेकुम सलाम हर भाई क्या हाल है अल्हम्दुलिल्लाह बिल्कुल ठीक सी अपना नाम दसे सो अदा सी सलाम मलिक जिला घोटकी सिंध जी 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 मेरा सिंध वीराना क्या गाल करे सो आज दे प्रोग्राम दे हवाले नाल बहुत चंगा है बहुत चंगा है अच्छा कोई चंगी जी फरमाइश वाली है तो जरा जरूर दसाओ जासी मेरा यार लम्मे दा मेरा प्यार लम्मे दा ठीक है सी मैं हकूंज लम्मे दी मैं को मूंछ लम्मे दी हाय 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 बहुत शुक्रिया और इमले एक भी असजन टेलीफोन लाइन ते अस्सलाम वालेकुम अस्सलाम वालेकुम अल्हम्दुलिल्लाह कौन से अलवे दे पे सुना सी पाशु खान बोला दस में जिला झांगी चो जी जिला झांगी चो कौन सी पाशु खान जी लाला जी क्या गाल कर सो सोना भिरा सोने प्रोग्राम में शामिल थी गयो बिल्कुल ठीक ठाक लाला जी सब खैर खरीयत सी ऐसी जी दसाओ सही मतलब
جی چولا بوس کی سی بہت شکریہ سی بڑی مہربانی تو جھانک تو کال کیتی ہے پروگرام کو پسند کیتے ہوئے اور پروگرام کو سونا کر دیتے ہوئے تے او سجڑو وقت این سونی محفل دے وچ سونا جیا گاونا تارے نامے کریں دے پے رل ملتے چس چلے جی دل نال بنائے می سنگا دل نال بنائے می سنگا ان کے آیا ڈاڈا مانگا ان کے آیا ڈاڈا مانگا سونا اے سونا اے سونا بس سیدھا چولا وے چولا بس سیدھا چولا دا مکا رولا بھاوے ہوئے چٹا چولا تے بھاوے ہوئے کالا چولا تے بھاوے ہوئے بوسکی دا چولا اے سجنے دی فرمائش ہے ملک قاسم مہتلا صاحب پہاڑ پور ضلع لیا تو پروگرام کو پسند کرن نہیں بلے ایک سجن ٹیلی فون لائن دے تے وی اپڑ گئے پوچھ دے انہاں کولو کہ اج دی محفل اپنے پیارے سجنے کو کیویں لگی ہے السلام علیکم وعلیکم السلام جی سنا کیا حال ہے ٹھیک ٹھاک الحمدللہ اپنا نام دسو سو عاشق حسین ڈلڈو ضلع راجن پور جو جی عاشق بھائی آج دی ایک وکھری محفل تو کو کیویں لگی ہے وزیر بھٹی صاحب بیٹھوں سائیں ماشاءاللہ تھردے بیٹھوں وزیر بھٹی صاحب شاعر ہیں انہاں دے گھر والی سلمہ کرن صاحبا کو سن دے بیٹھے ہو پوتر کو پہلے پوتر کو پہلے سنے وے بیا پوتر ڈھولک وجے دے بیا خنجری وجے نا بیٹھے ہی آتی ہونے اچھا ڈھولک کتھوں کول سیکھے جیوے کہندے کول سیکھے ڈھولک ابو کو پتا ہاں ساری فرمائش ہے جی دساؤ سی
کھڑی گھا کپنیا ڈھولا تے وئی ون گھڑی کھڑی گھا کپنیا ڈھولا تے وئی ون کلے نہیں کبھی نہ یار پھر پہ رکھیو اج کل ویسے زمانہ تے اے کہ جڑا دے پھٹے والے رکشے ہیں نا ایک تو گڈا سوکھے تھی گھر بھی انسان ہی سوکھے تھی گھر سجڑ نکلے جب بریک تو جلدے پہ تاری خدمت جبالا حاضر سجڑو بریک مکے وے کو اپڑی اور پروگرام دا ویلا بھی بالکل توڑ کو اپڑا ہے اور ای ویلے سارے نال خوبصورت اردو دے شاعر ہیں گیت لکھ دن اور اے جڑے بچے ایتھا اج محفل کرن دے بیٹھن اے گاندے بیٹھن چوتھی تے پنجویں کلاس دے وچ پڑھ دن شاید حسین ڈھولک بیٹھا وجن دے اور کاشف گلوکاری کرن دا بیٹھے بیا کھنجری وجن دا بیٹھے انہاں دے سکول دے وچ تعلیم بھی انہاں بچیاں کو جڑے استاد محترم تعلیم انہیں کو دین اردو دے خوبصورت شاعر ہیں میں انہیں کو ست بسم اللہ آکساں کہ وہ تشریف کین ہیں کہ روڈ پکا تو سنے سے جن وقار شہین صاحب کو اسا محبت کرنے پیش کرنے اپنے سنے پروگرام دے السلام علیکم کیا حال ہے ٹھیک ٹھاک خوشی بڑی خوشی تھی ہے اگے ایک ادھ پروگرام انہیں بالیں کی تے کہ بھی اسا استاد صاحب کو پڑھ دے میں کہ استاد صاحب کو گھن کے آوائے کہ کیویں تک استاد پڑھیں رات دے پروگرام دے تے ویندے سن سویرے وال ٹائم ٹیبل ہوندا سی انہاں دی اکھ نہ پٹی دی سی نیندر کولو چھڈا دے ودرا دے سن تے کیویں اک نہیں میں تھے کہ بھئی انہاں دے پیپر بھی ہووے تے انہاں دے چھڈا دے ودے ہون تے بلا بالکل بالکل لیٹ اصل جی رات فنکشن ہوندے نا اون دی بھارا یا چھٹی کرے رہن اگر آنن تے ول لیٹ آنن ول انہاں نال اک خصوصی اک تاون کرے نے پیار کرے نے فنکار ان سے فنکار دے نال پیار ضروری ہے دوجا بھلا تو شاعر بھی تھی ویسے اپنے میں کچھ شعر عنایت کرے سوچا تاکہ بھلا پروگرام دا ویلا بالکل توڑ کو اپڑا ہے مجھ سے وفا ہو گئی کون سی خطا ہو گئی تمہیں اتنا ہے چاہا سنم پوری دل کی رضا ہو گئی واہ واہ تمہیں ڈھونڈتے ڈھونڈتے سنم تمہیں ڈھونڈتے ڈھونڈتے سنم میری نماز بھی قضا ہو گئی ایسا کیا کیا ہے شہین نے جس کی اتنی بڑی سزا ہو گئی واہ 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 اردو شاعری کریں دے ہو کیا لکھ دے ہو گیت لکھ دے ہو غزل لکھ دے ہو کیا گیت اچھا اچھا گیت لکھ دے ہو اردو شاعری دے وچ واہ واہ زبردست کوئی میں گیت دا ایک شعر پیش کر دے سوئی میں تیرے عشق نے سنم تیری چاہ نے سنم مجنو بنا دیا رانجا بنا دیا تیرے عشق نے سنم تیری چاہ نے سنم مجنو بنا دیا رانجا بنا دیا زندگی ملی ہے اتنی کہ تجھے پا بھی نہ سکا زندگی ملی ہے اتنی کہ تجھے پا بھی نہ سکا ایسا شہین بکھرا میں بتا بھی نہ سکا تو زندگی ہے سنم تو زندگی ہے سنم سب کو بتا دیا تیرے عشق نے سنم تیری چاہ نے سنم مجنو بنا دیا رانجا بنا دیا واہ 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 اچھا تہاڈے استاد محترم کون ہیں شاعری دے جن کو کریکشن کروائی ہو تسا بس بچپن دو شوق ہے ٹھیک ہے مزید جڑا ہے مائک بچپن دو شوق ہے اور شاعری لکھن دا تے سرائکی ڈوڑے شروع کروں لکھ دیا سے صحیح ہے اور ول سرائکی زبان ایک اوویں دا بہت وڈی زبان ہے اور لیکن ایک علاقائی زبان ہے انٹرنیشنل سطح دے ورک کرن واسطے جڑا ہے نا سا اردو زبان کو اور این ویلے جڑی سرائکی زبان ہے میں تے یہ اکثر دا کہ بھی انٹرنیشنل لیول تے بولی ویندی ہے پوچھدی پئی ماشاءاللہ کیونکہ دبئی ویندے نا سا کو ہر دوجا بندا سرائکی لگ دے بالکل بلوچستان دا تسا اپ سن کے دے کے دے اور پاکستان میں تے یاد ہے کہ پاکستان دے وچ کوئی زبان دا ایسا فنکار کوئی نہیں جب تک چاہے پشتو دا ہے بلوچی ہے پنجابی ہے اردو فنکار ہے
جب تک اس سریکی دا رنگ اندر اندر موجود کو جتے کو فنکار منیا نہیں ویلا بالکل ٹھیک ہے سی بہت شکریہ جناب دا سلامت رہو بڑی بڑی مہربانی شکریہ تسا تشریف گھن آئے ہو اور سجنوں پروگرام دا ویلا بالکل توڑ کو اپڑا ہے اور اج دی بجھارت ہائی ٹھیک رہنا کوٹ او سارا لاکڑ دا گھتم گاہ اتو پکا میوا تے ہیٹھ وگے دریا وعدہ کیتا ہمیں کہ سریکی دی کرکٹ دی کمنٹری تو اکو ضرور ایک دا ایک لین پیش کر دینے کیونکہ بہت سارے سجنے دی فرمائش ہے اصل دو ٹیمیں کو کھڑوا دینے ہیں مطلب ہے کہ ملتان کرکٹ ٹولی دا وڑکا محمد زیشان اور میاں والی کرکٹ ٹولی دا وڑکا نصیر بھٹی صاحب دوہائیں وڑکے پیڑ دے وچ کٹھے تھین پکھے سٹائے نے ملتان کرکٹ ٹولی دا وڑکا محمد زیشان پکھا جھنے تھاپے بازی دی صلاح بدھیس نصیر بھٹی صاحب اپنے کھلاڑیوں کو سنیا سنیا سلاحی دیون دے بعد شاندہ لے کے پیڑ دے وچ اپنے روگھن دی جاد ہوتے کھنڈا پنڈا دیتے سی پہلا چھانگ سٹاون سانگے آصف کامران گوڑی سٹاون دے پانچ دا کچھانا کیتے سی پانچ سنجاپوں کیتے سی اور موری تھاپے باس ملتان کرکٹ ٹولی طرف محمد جمیل تے محمد خلیل بھرامے دی جوڑی پیڑ چ اپڑین آصف کامران گوڑی سٹاون دے پانچ کول اور کیتے سی بھجدا ہویا ہے تکھا تھا ہے ڈاڑھا تکھا تھا ہے تریا کول دے نال ٹپے دڑا مار کے سٹی اس گوڑی زونک دی ہوئی گوڑی سٹائی اس بھوالی دیتی ہے تھاپے باز گوڑی تھاپے تے نہیں چڑی سیدھا جھاپوں دے ہاتھ وچ وکٹ کیپر دے ہاتھ وچ تریا کول شاند دیتی ہے وانڈی گوڑی پروبری گوڑی اندے نال ملتان کرکٹ ٹولی دی ہک درو کوئی تھاپے باز کھیل کول باہر کوئی نہیں پیڑ دا بہت سونا سونا رنگ لیکے دے چونچ دھاروں ابھیو لمیو پچا دو پوا دو شگلی سجن ون پون رنگ دے وچ کھیڑ دی چس چمڑ سانگے پیڑ دے وچ اپڑین وسیب رنگ دا وی بہت چسولا رنگ اور سجڑوں تسان دیکھن والے سبھی سجڑے دا بہت سونا رنگ ای سونے تے چسولے تے من بھاونے رنگ دے ای ویلے مکیوے ادا ویلا تھی گئے پروگرام توڑ کو اپڑ ہے اج دی بجھارت اسا پاتی ہے ٹھیک رہندا کوٹ اسارا لاکڑ دا گھتم گاہ اتو پکا میوا ہیٹھ وگے دریا ایندا جواب ولا دے وڈ سا کہ مٹی تے مندھانی ایندا جواب ہی وے گپ گپ مٹی اے چھا تیری کھٹی ہے مکھن تیرا پیلا ہے سونے دا نہیلا ہے ان سونی سناونی ہے ان ڈٹھی ہنڈھاونی ہے کہیں کو کیا دساونی ہے وے رات کیویں کٹیے گپ گپ مٹیے اتے چھا تیری کھٹیے سجنوں میں تواڈی طرفوں اپنی طرفوں وسیب رنگ دی پوری ٹولی طرفوں اج دے میزبان فنکار سائیں کاشف حسین بھٹی اور میزبان فنکارا سلمہ کرن صاحبہ اور میزبان شاعر وزیر حسین بھٹی صاحب اج کی بورڈ دے تے وی ورتاوا ورتیندے بیٹھن اور خوبصورت اردو دے شاعر اور ان بالن دے استاد محترم سائیں وقار شہین صاحب دا اور ان دے نال نال اج ڈھولک دے تے ورتاوا ورتے شاہد حسین بھٹی اتے کھنجری دا ورتاوا ورتے وکاس بھٹی سائیں پوری دی پوری ٹولی دا ڈھیر ڈھیر دعائیں تے محبت دے نال شکریہ ادا کرے ساں شالا وستے رہو آباد تے شاد رہو تے سجڑو ان دے نال ہی اپنے میزبان عارف ملگانی کو وسیب رنگ دی پوری ٹولی دے نال ڈھیر ڈھیر دعائیں اتے ڈھیر ڈھیر محبتیں دے نال کل تک کیتے دے سو اجازت ہاں کل انشاءاللہ دھرتی دے خوبصورت فنکار نذیر لاشاری صاحب دے نال تواری خدمت دے وچ تھی سو حاضر انشاءاللہ جت وسو خوش وسو اپنا رکھے سو خیال اپنی سونی دھرتی پاکستان دی ترقی تے امن سانگے دعا اور این سونی دعا دے نال کہ سنے رب دے در تے وانج کے رل کے منگو رل کے آنکھوں کہیں کو کوئی تکلیف نہ پہنچے کہیں کو تتی وا نہ لگے کہیں دے سنگتی دور نہ تھیون سجن سجنے نال پہ جیون من وچ میل محبتہ ہون بھویں تے ڈھیر بہاراں ہون سوز بھردا سج وی اپنا کھل دے منہ نکھلاوے اتے آندا نواں ڈی ہمیشہ خوشیاں گھنتے آوے رل کے نعرے دا جواب اور چھکڑ دے تے ڈائریکٹ گیت دے تے پاکستان زندہ باد جی